فصل جی تہاکوں اساں ہݨ ݙکھیندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے پاݨی دی سپیڈ کتنی ہے ویورو اور شکاٹ کتنا ہے ویورو۔ اللہ معاف کرے، اتھاں ساکوں تاں ݙر لڳدا کھڑا ہے اور دل کمبدا کھڑا ہے ویورو۔ السلام علیکم، میں ہاں ملک افضل تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اڄ ولاگ۔ ویورو، امید کریندے ہیں تساں سارے ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ ویورو، اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو۔ اڄ ویورو ویڈیو ٻہوں مزیدار ہے، تہاکوں اساں ݙو چار ویوز ݙکھاوݨن، بڑے خوبصورت ویوز ہوسن۔ ہک تاں تہاکوں ہیڈ تونسے بیراج دا وزٹ کریسوں، ٻیا قمبر پل دا وزٹ کریسوں۔ ولا اڳتے ویڈیو ایویں شروع کیتی ڄلسوں۔ تساں ساݙی ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے، ویڈیو شیئر ہی کرݨی ہے، لائک ہی کرݨی ہے، کمنٹ ہی لازمی کرݨے۔ ویور تے تساں ساݙی سپورٹ ہی لازمی کیتی کرو۔ اللہ تہاکوں خوش رکھے ویورو۔ امید کریندے ہیں تساں سارے ٹھیک ہوسو۔ تے امید کریندے ہیں کہ تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے فیس بک پیج کوں فالو کریسو۔ آباد ہووو، زندگی تہاݙی دی خیر ہووے۔ ڄلدے پئے ہیں ویڈیو نہیں تے تساں ساݙے نال آؤ لازمی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ویورو، پچھوں the views ٻہوں سوہݨا ہے، ہوا چلی کھڑی ہے تے۔ جی دوستو تے ویورو، اساں ایں ٹائم مین روڈ تے چڑھدے پئے ہیں، ݙیکھ سڳدے وے تساں روڈ دے اُتے آ ڳئے ہیں ویورو۔ سفر ہݨ شروع کریندے پئے ہیں۔ تساں ساݙی ویڈیو دے نال رہسو، ساݙے یوٹیوب چینل سبسکرائب کریسو تے فیس بک پیج کوں فالو کریسو۔ ویورو تے دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، سفر ایں ٹائم ساݙا جاری ہے۔ جی ویورو، ایں ٹائم اساں پیر جگی موڑ تے پہنچ آئے ہیں۔ سویر سویر the time ہے، ایں ٹائم بالکل دکاناں خالی ہن، کوئی نہ کوئی دکاناں کھلی ہوئی ہن۔ ݙیکھ سڳدے ہو ویورو۔ بالکل شہر وچ خاموشی ہے۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، ایں ٹائم بالکل میں تہاکوں ݙسیا بھئی شہر وچ بالکل خاموشی ہے، بس کوئی نہ کوئی دکاناں کھلی ہوئی ہن۔ ݙیکھ سڳدے وے، اے ہے پیر جگی موڑ۔ جی دوستو تے ویورو، ایں ٹائم اساں پیر جگی موڑ توں نکلدے پئے ہیں تے تساں ݙیکھ سڳدے وے ویوز ماشاءاللہ سوہݨا آندا پئے، سویر سویر the time ہے۔ جی ویورو تے دوستو، اساں ایں ٹائم زین الدین پناہ پہنچ آئے ہیں۔ ݙیکھ سڳدے ہو تساں۔ زین الدین پناہ the view check کرو ویورو۔ ایں ٹائم اساں لیہ روڈ کوٹ ادو تے آ ڳئے ہیں۔ ݙیکھ سڳدے ہو، سویر سویر the time ہے، ٻال سکول ویندے پئے۔ ݙیکھ سڳدے وے ویورو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، فیس بک پیج کوں فالو کریسو، تہاݙی کمال مہربانی ہوسی ویورو۔ ویورو تے دوستو، ݙیکھ سڳدے وے، تساں ساݙی سپورٹ کریسو، ویڈیو شیئر کریسو، لائک کریسو، کمنٹ ضرور کریسو۔ ایں ٹائم اساں زین الدین پناہ چوں نکل ڳئے ہیں۔ تہاکوں ہݨ اساں ݙکھیسوں تونسے موڑ the view. اساں پٹرول پمپ تے بریک مریندے پئے ہیں تے پٹرول پویندے ہیں، ݙیکھ سڳدے پئے ویورو۔ جی ویورو، پٹرول پمپ the view check کرو، ماشاءاللہ خوبصورت ویو ہے، ݙیکھ سڳدے پئے۔ جی دوستو تے ویورو، ݙیکھ سڳدے وے۔ جی دوستو، اساں ایں ٹائم کلمہ چوک تے پہنچ آئے ہیں۔ ݙیکھ سڳدے وے تساں، بڑا خوبصورت منظر ہے ویورو۔ سویر سویر the time ہے تے ہوا کافی تیز چلی ہوئی ہے، ݙیکھ سڳدے وے تساں ویورو۔ ݙیکھ سڳدے وے دوستو، رش زیادہ ہئی پیا۔ ہیڈ تونسہ بیراج تے ونڄ چڑھسوں۔ واپس آ کے ہیڈ تونسہ بیراج پاݨی دی شدت زیادہ ہے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کر سڳدے ہو۔ شروع ہے۔ پاݨی ماشاءاللہ کافی زیادہ ہے۔ تے سامݨے کیمرہ کم نہیں کردا پیا کیونکہ مطلب ہے کوئی۔ جی ویورو، اساں ایں ٹائم ہیڈ تونسہ بیراج تے پہنچ آئے ہیں۔ ݙیکھ سڳدے وے تساں۔ ہݨ اساں ݙکھیسوں بھئی پاݨی دی کیا پوزیشن ہے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہسو۔ ویورو، پتھر شتھر لتھا پئے، ݙیکھ سڳدے وے تساں۔ اتھاں ہوٹل شوٹل ویورو ختم کر چھوڑن۔ گورنمنٹ دی کوئی پالیسی ہوسی اپݨی۔ بندے جو آندن۔ ݙیکھ سڳدے وے، نقصان تھیندا پیا رش دی وجہ توں نا۔ پاݨی دی سطح تہاکوں اساں ݙکھیندے ہیں ویورو۔ شکار تہاکوں نظر آندا پیا ہوسی، شکار سݨیندا پیا ہوسی ویورو۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، ایں ٹائم اساں گیٹاں دے اتوں ہیں پئے تے کافی زیادہ پاݨی ہے ویورو۔ سامݨے جھنڈے لڳے کھڑے ہن ویورو۔ ایں سائیڈ the view check کرو ویورو تے دوستو، ݙیکھ سڳدے وے۔ ہݨ ݙیکھ سڳدے وے ویورو، ایں سائیڈ the view. جی دوستو، اے ہے پاݨی the position, ݙیکھ سڳدے وے تساں، کافی زیادہ پاݨی ہے ویورو۔ موبائل تے اساکوں دھیان رکھݨا پوسی کہ وچ ڈھہہ نہ پووے۔ ݙیکھ سڳدے وے ویورو۔ ویورو، اصل چیز تہاکوں اساں ہݨ ݙکھیندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے پاݨی دی سپیڈ کتنی ہے ویورو، اور شکاٹ کتنا ہے ویورو۔ اللہ معاف کرے، اتنا ساکوں تاں ݙر لڳدا کھڑا ہے اور دل کمبدا کھڑا ہے ویورو۔ پاݨی دی سپیڈ تساں چیک کر سڳدے وے، تہاکوں اساں زوم ان کر کے ݙکھیسوں تھوڑا جیہاں۔ کافی زیادہ سپیڈ اچ پاݨی ہے ویورو، اللہ معاف کرے۔ پوزیشن ایویں لڳدی پئی ہے جیویں 2010 اچ پوزیشن آ۔ تے اے کمبدا کھڑا ہے ہیڈ، ݙیکھ سڳدے وے، اساں ہتھ رکھ کے تہاکوں محسوس کریندے پئے ہیں کہ ہیڈ ایویں کمبدا کھڑا ہے۔ ݙیکھ سڳدے وے ویورو۔ دوستو تے ویورو، اساں ہیڈ تونسے بیراج چوں نکلدے پئے ہیں، ݙیکھ سڳدے وے۔ تونسے والی نہر واہندی پئی ہے۔ جی دوستو، تے اساں ہݨ سفر شروع کیتا ہے اپݨا۔ ساݙی ویڈیو نال جڑے رہسو تے ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ لازمی کیتے کرو ویورو، تہاݙی ٻہوں مہربانی ہوسی۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کریسو تے فیس بک پیج کوں فالو وی کریسو۔ جی ویورو، اے ٹائم ساݙا سفر جاری ہے، دیکھ سڳدے وے۔ اے ہے ویورو باوی علی پور۔ اساں ݙکھا سڳدے ہیں ایندا ویوز۔ ݙیکھ سڳدے وے۔ اے سائیڈ چیک کرو ویورو۔ سودا تھیندا پئے ویورو۔ باوی علی پور ویورو کراس کیتی ہے تے ہݨ اساں سفر شروع کریندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے۔ ساݙا سفر جاری ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ ویورو، اے رش سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، دور دور توݨی۔ ایندا اے ویو چیک کرو دوستو، اتھوں ݙیکھ سڳدے وے تساں ویورو۔ جی دوستو تے ویورو، اے ݙیکھ سڳدے وے تساں، کافی زیادہ رش ہے۔ اساں پہنچ رہے ہیں قمبر پور مویشی منڈی تے۔ ݙیکھ سڳدے وے ویورو، ایݙوں ݙیکھ سڳدے وے ویورو، کافی زیادہ رش ہے۔ تہاکوں اساں ݙکھا سڳدے پئے ہیں، ماشاءاللہ کافی زیادہ ہی رش ہے۔ اے منڈی او ہے ویورو، ہر چیز اتھوں مل ویندی ہے، بالکل ہر چیز مل ویندی تہاکوں اتھوں۔ ݙیکھ سڳدے وے، ایݙوں میݙا کیمرہ تہاکوں ݙکھا سڳے شاید، ݙیکھ سڳدے وے۔ چیک کرو ویورو، اے ݙیکھ سڳدے وے جانور ویورو کھڑے ہن سامݨے، ݙیکھ سڳدے وے۔ ویورو، ایں روڈ تے رش کافی ہوندا ہے، اتھاں 24 گھنٹے ٹریفک ہی ٹریفک ہوندی ہے۔ جی دوستو تے میرے ویورو پیارے، اے ٻکراں دی منڈی ہے ویورو۔ ایں the view تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں تے مزید وی ݙکھیسوں اندر ونڄ کے۔ اتھاں تہاکوں ٻکرا، لیلا، بھیݙ، ٻکری ہر چیز ملسی ویورو۔ اوں سائیڈ the view تہاکوں ݙکھیسوں جتھاں وݙے جانور ملدن۔ بھلا کبوتر، ککڑ، پرندے وغیرہ وغیرہ سب چیز دا تہاکوں ویو ݙکھیسوں۔ ساݙی ویڈیو نال جڑے رہسو تے ساݙی سپورٹ وی لازمی کریسو۔ جی دوستو تے ویورو، تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں، اے ٻکرا منڈی، اتھاں ٹوٹل ہی ٻکرا ہے بالکل۔ ݙیکھ سڳدے وے، اور کافی زیادہ رش ہے ویورو۔ ایں سائیڈ توں کلیئر رزلٹ آندا پئے، ایݙوں ݙیکھ سڳدے وے ویورو۔ ویورو تے دوستو، اساں اے چار ٻکرے گھدی کھڑے ہیں تے ٻیا سودا او سامݨے تھیندا پئے۔ چوہدری عرفان تے ملک بلال تے ملک کامران تے ملک عرفان تے ہک بندہ ساݙے نال ہور ہے، بزرگ ہے، ملک قمر ولد نظر حسین۔ اساں منڈی دے وچ آئے کھڑے ہیں، ݙیکھ سڳدے وے تساں۔ تہاکوں اساں ویوز چیک کرویندے پئے ہیں، ٻکرے چیک کرو ویورو۔ جی دوستو تے ویورو، اساں تہاکوں ہݨ ݙکھیندے پئے ہیں بیل منڈی، مطلب ݙانداں دی منڈی۔ اے ݙیکھ سڳدے وے، ٹوٹل اتھاں ݙاند ملسن تہاکوں۔ ݙیکھ سڳدے وے ویورو، ویوز چیک کرو۔ ݙیکھ سڳدے وے ویورو دوستو، ٹوٹل اتھاں تہاکوں وچھا ݙاند ملسی۔ ݙیکھ سڳدے وے ویورو۔ جی دوستو تے ویورو، اے ہے منڈی دا ماحول، تساں ݙیکھ سڳدے وے۔ تے منڈی دا تھی ڳئے اینڈ ویورو۔ ہݨ ٹائم تھیندا پئے 11 وڄ کے تے 31 منٹ۔ ݙیکھ سڳدے وے ویورو، گرمی شدید ہے، جانور بیچارے بے ہوش ہن، کوئی پاݨی سٹی پئے اتے، کوئی کیویں۔ بس اینڈ ہے، عوام گھر ونڄݨ لڳ ڳئی ہے تے اساں گھر دی تیاری کیتی کھڑے ہیں۔ ݙیکھ سڳدے وے ویورو، ویوز تساں آپ چیک کرو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کریسو، فیس بک پیج کوں فالو کریسو، ویڈیو شیئر کمنٹ لازمی کیتا کرو۔ تساں ساݙے نال محبتاں ونڈائیاں کرو۔ ویورو، تہاݙی ٻہوں مہربانی ہوسی، اللہ تہاکوں خوش رکھے۔ ملسوں ٻئی ویڈیو دے وچ۔ اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ تے ساݙی ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ اور یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اللہ حافظ۔